السلام عليڪم محمد سيد مٺو ارباب اعليٰ موضوع آزاد ڪلام خدا جي نالي سان جيڪي به ابتدا نه ٿا ڪن اهي ڄڻ هڪڙو حرف به سچو ڪونه ٿا چون. گهيريل آهن جان اونداهه ۾ گڏ ڪن ٿا اهي جيڪي پاڻ کي قيد انا مان رها نه ٿا ڪن. ڪجهه اهڙا ماڻهو به رهن ٿا هن زماني ۾ خوشيء جي ڳالهه ته ڇا پر غم به عطا نه ٿا ڪن. دعائون دل جي اثر سان موٽي اينديون آهن، ان هڪ خوف کان اڪثر دعا نه ٿا ڪن. الله تي جن جو ڀروسو مٺو هوندو آهي، شڪايت غم دوران نه ٿا ڪن. رهڙو هڻي ڄڻ چنبڙي ويو آهي. رهڙ نه ٿيو ڪو ڦٽ اٿس، من ۾ اهڙو ڪو چٽ اٿس، رهڙو هڻي ڄڻ چنبڙي ويو آهي. شاهد نه گواهه مامري جو اٿس، اهڙو گواهه ساري ڪنهن ڪيو آهي، اهڙو گمراهه ساري ڪنهن ڪيو اٿس، رهڙو هڻي ڄڻ چنبڙي ويو آهي. ڄاڻ نه سڃاڻپ، اهڙو ڪم ڪيو اٿس، توائي، اهڙو من وائڙو ٿي پيو اٿس، رهڙو هڻي ڄڻ چنبڙي ويو آهي. ايڪسري ۾ ڀڳ نه ٽٽ نه تشر جو نشان اٿس، الاء جي ڪهڙي سٽي ڪهڙو گمان اٿس، رهڙو هڻي ڄڻ چنبڙي ويو آهي. ڌڪ لڳو نه ٻانهن ڀڳي اٿس، نه ٻانهن ڀڳي اٿس، چهڪ نه چونڊڙي لڳي اٿس، رهڙو هڻي ڄڻ چنبڙي ويو آهي. مٺو ڳجها ڳجهه الاء کي خبر ڪهڙا اٿس، عليم ڄاڻي ٿو اول آخر سڀ الاء کي خبر اٿس، رهڙو هڻي ڄڻ چنبڙي ويو آهي. الرحمان الرحيم رحم ڪرم ڪر ڪجئين سڀ خبر اٿس، ظاهر و باطن حڪيم ڪريم ڪرم رحيم رحم ڪجئين سڀ خبر اٿس، رهڙو اڙي ڄڻ چنبڙي ويو آهي. اسان جون دعائون اوهان سان گڏ آهن، خوش رهو آسودا، خوش رهڻ جي ڪوشش ڪريو سڀ خوش گڏ آهن. خوش هجو، ٽينشن نه ڪريو، ڳڻتي نه ڪريو، اخلاص سان مهذب طريقي سان ائين سڀ گڏ خوش خوش گڏ آهن. وڏن جو ادب احترام، ننڍن سان پيار محبت ڪرڻ، گفتگو نرميء سان ڪرڻ ائين سڀ خوش گڏ آهن. ٻاڙو ڪونه ٻولبو، ٻاٻيس سان ٻه چار ٻول ٻولبا، سڻايون سڀ ڀلايون ٿينديون ائين سڀ خوش گڏ آهن. مشڪلات ساڻ ٿين سڀ سک آسودا سانيون ٿين سڀ خوش آهن. سهنج سڪار خوشحالي ٿئي ته ائين سڀ خش خوش گڏ گڏ آهن. مٺوء جون آس اميد پڄائي تون سڀ ڄاڻين ٿو الرحم الراحمين ناممڪن ڪم سڀ ممڪن ٿين الحڪيم ڪريم ته سڀ خوش گڏ آهن. ڳڻتي آهي اڻ تڻ ٿيندي خوشي خوشحالي، ڊپ ڊاء آهي ٽن مڻ ٿيندي مستحڪم پوزيشن مالي. سور ۽ سختيون تمام گهڻيون آهن، لڳي پئي آهي هڻ کڻ ٿيندي همٿ وٽوالي مٽوالي. وهم جان کي ڄڻ آهي جوکو، مڃيو آهي ممڻ ٿيندي اخلاص افعالي. ڦريو اچن ٻارهين مهيني تاريخون ڏينهن گهڻا، ياد آهي هاڻ سڄڻ ٿيندي رحمت نعمت جناب عالي. مٺوء کي آس اميد گهڻي آهي، تون سڀ ڄاڻين ٿو، اميد آهي پڄي پڄڻ اڱڻ ٿئي ٿيندي سرهائي شالي خوش خوشحالي. اهڙا درد جو ڏنا اٿئي، قسمين قسمين جا نمونا ڏيکاريا اٿئي. سٺا سخن ڪري مٺيون ڳالهيون، ڪوششون ڪري اهڙا حيلا هلايا اٿئي. اهڙي پنهنجي ڪماليت سان اسان جي سادگيء مان فائدا حاصل ڪيا اٿئي. ٽي ڪونه ٿو اهڙو توکي ٿيڻ گهرجي، گهڻو نفعو فائدو، اکر انگ اهڙا آزمايا اٿئي. ڀلائين جو ڀنڊار تون آهين، اهڙا انگ توکي ڇا ٻڌايان اٿئي. تون صرف آسودو ٿئين خوشحال هجين، اهڙيون مٺوء جون گڏ دعايان اٿئي. هن جي بيباڪ نگاهن اثر ڏيکاري ڇڏيو، سبق اهڙو جو زندگيء ڀر سيکاري ڇڏيو. دور زماني جي وقت مطابق لچڪداري برابر به نه ڪئي، اٽل اهڙو هيو جو گهڻن کي سڌاري ڇڏيو. هر جاء تي تقريبن قصا ئي هن جا هيا، ٻين اهڙن قصن کي ڄڻ وساري ڇڏيو. چوندو هو ته نه باس هجي نه بانسري. سندس مشهور قول، مٺي کائي ڪڙيء کي ٺوڪاري ڇڏيو. جڏهن ان تي مهل آئي ته لچڪ جون ڳالهيون ڪرڻ لڳو. وري دل سان توبه اهڙي ڪيائين جنهن سندس زندگيء کي سنواري ڇڏيو. ڪرڻ نوڙت، نياز، پيار، محبت ۾ مٺو لذت اهڙي آهي جو نيڪيء جي ڪمن ڪرڻ ۾ ڄڻ هن کي اجاري ڇڏيو.